اهو ته تمام مون کي هڪڙي دليء سان هڪڙو ڏک ٿيو آهي ڏاڍو. هڪڙي ويڊيو منهنجي نالي سان وائرل ڪئي وئي آهي. اهو خدا پاڪ ڄاڻي ٿو اهو مان ناهيان. ڪليئر ڪري وڃو. ائين نه هوندو آهي ته بيڪ سائيڊ معنيٰ وار ڪنهن جا هيئن ٿين ته شاهد ٻٻر آهي نه اها غلط ڳالهه آهي. خدا ڪرڻ ائين سمجهو منهنجو حق ڪيو ۽ 5 منٽ پنهنجي عزت جو به سوچي 5 منٽ منهنجي عزت جو سوچو. مان هن مهل جيڪو ڪجهه به آهيان مان عوام جي ڪري آهيان ۽ جيڪو ڪجهه ڳايو آهي مون پنهنجي عوام جي ڪري ڳايو آهي. تمام مون کي ڏک ٿيو آهي اهو جنهن به رکيو آهي خدا ڪندو الله ڪندو منهنجو انصاف ڪندو منهنجو مالڪ انصاف ڪندو منهنجو غازي پاڪ انصاف ڪندو ۽ مان پير پير تي چاڙهي مان رات ڏينهن مان ان لاء مان ائين سمجهه پاراتو ڪندم جنهن اهو رکيو آهي منهنجي نالي سان منهنجي نالي سان لکي ۽ انهن دوستن کي عرض آهي هڪڙو خدا ڪارڻ پنهنجي ٻچن جي واسطي چوندا آهن اکين ڏٺي جي ڳالهه تي ويچار ڪبو آهي ته اهڙا ڪمينٽس منهنجي باري ۾ نه لکو مون کي ڏک ٿو ٿئي مون کي ڏاڍو مان اهڙو انسان نه آهيان مون کي به پنهنجا ٻچا آهن اها غلط هڪڙي ويڊيو آهي منهنجي نالي سان هڪڙي وائرل ڪئي وئي آهي. منهنجي هٿ جوڙي آ سڀني دوستن کي تان تصديق ڪيو مان نڪري وڃان جيتري منهنجي زندگي آهي مان جيرو آهيان انساني الائي ڇا حياتي مان پوء به مان ان ڳالهه جو مان ڏوهي آهيان مان موقوف آهيان مان ڀريندم اهو مان. ڇا ٿو لڳي توهان کي هن ۾ ڀلا اهو ڪير اهو ملوث هوندو؟ ڪنهن سان دشمني ڪا شي اهڙي ڪا؟ سائين اهي بليڪ ميلنگ وارو چڪر اهي بليڪ ميلنگ وارو چڪر آهي هڪڙو. جيئن پنهنجن هڪڙي دوستن مان ٿيندي آ. جيڪا ويڊيو وائرل ٿي آ جنهن ۾ ڇوڪرو آ ان تان سان گڏ ڳايو به آهي. ڪنهن؟ ان ڇوڪري. نه نه. اهو الزام آ سوشل ميڊيا تي. اهو ويڊيو به وائرل ٿيو آ. ته جيڪا گانو آ تان جو اهو منهن تي ڪفن هوندو پوء ملڻ ايندي ان ۾ تان سان اهو گڏ ڳائي ٿو. اهو اهو ناهي ڇوڪرو. ٻيو به هڪڙو ويڊيو وائرل اهو ٻيو آ اهو فهيم آ. ها اهو به ڇوڪرو اهو منهنجو شاگرد آ اهو هڪ چڪر آيو مون سان. اها اتي رڳو پنهنجي اها ڳايائين جيڪو اهو ان بس هن منهنجو پنهنجو شاگرد سڏايو وري منهنجي اکين نه ڏٺو آهي. هي جيڪي ماڻهو اهي غلط افواهون ٿا ڪن منهنجي باري ۾. ڀائي جان جيڪا هي وڊيو وائرل ٿي آهي ان کان پوء توهان کي ڊي I جي آفيس تان فون آيو هو انڪوائري جيڪا سيل آهي سو ڪهڙي حوالي سان انهن فون ڪيو؟ اهڙي اهڙي ڪا به حالي مون ڏي فون نه آئي آهي. اسان ڏي آهي ان جو پروف آهي. جي توهان ڏي آئي هوندي پر مون کي ڪا خبر ناهي مون ڏي نه آئي آهي. اڇا توهان ڏي نه آئي. ها مون ڏي نه آئي جي مون ڏي اچي وئي هوندي جي مان ڳالهايو هوندو ته به معنيٰ مان ڏوهي آهيان. اڇا ڇا وجه آهي توهان ڇا ٿا سمجهو ته توهان سان ڪا دشمني يا ڪو اهڙو مسئلو. بس آهي اها ئي ڳالهه. ڪنهن جي دشمني آهي واضح طور تي. اها ويڊيو ڀلا پراڻي ٿي سگهي ٿي توهان جي راڳ کي ڳائڻ کان اول جي. بابا اها مان ته چوان ته مون کي ڪا خبر ئي ناهي منهنجي ويڊيو ئي ناهي اها. اڇا سر جيڪي توهان دشمني ٿا چئو واضح ڪيو ڪير توهان سان دشمني ڪري سگهي ٿو. بابا اڄڪلهه ائين ٿئي ٿو جيئن دوستن مان ٿئي ٿو. يعني توهان کي پنهنجي دوستن مان لڳي. اهي ڪير اهي فنڪار آهن يا ذات وارا آهن يا پرايا آهن ڪيئن هڪڙو توهان اها. بس ائين جيڪي چند دوست ڪٺي کڻي گهمايون ٿا پاڻ سان وري انهن کي ٿورو وري سائيٽ ٿا ٿيندن ته وري اهي مثال وچ. اڇا معنيٰ اهي مخالف دوست مخالف دوست جيڪي ٿيندا. انهن جي سازش آ. سازش آ پر اهو ڪليئر ٿو ڪري ته منهنجو وڊيو ناهي. منهنجو وڊيو آهي ئي نه. مان زندگيء ۾ سائو سڳو ٻڌل آ مان سائو سڳو نه پاتو آ زندگيء ۾ مان. منهنجو اهو مطالبو آ ته توهان تصديق ڪيو ۽ منهنجي حڪمرانن کي به اهو عرض آ مان هڪڙو ننڍڙو فنڪار آهيان ڳائيندڙ آهيان مان هڪڙو محبت ورهائيندڙ آهيان مان جيڪو غلط لکي ٿو منهنجي باري ۾ ان جي باري ۾ به ايڪشن کنيو وڃي. يعني رنج شو آ توهان کي. مان کي رنج آهي اهو تمام رنج آ تمام ڏک ڀري ڳالهه جڏهن منهنجو ويڊيو آهي ئي نه ته منهنجي نالي ڪيئن ٿا لکن غلط لفظ ڪر. توهان جو ويڊيو نه آهي جنهن توهان تي الزام هنيا آهن پوء انهي خلاف ايف I اي يا ٻي ڪا ٻي ڊپارٽمينٽ. سائين في الحال حالي ڪا خبر ناهي نه مان کي ڪليئر ته نٿو ڪري سگهان نه مان جو چوان فلاڻو آ.